تخوينو زخارات لتقبوه تلك حكاية سلسنا حكا سخاب ببز حزوز تهرارم كوين سلدولس نزخارات مرسولدو سلام كمي تغنيز خبركم تختاتلتي مصنو انترتينمنت نلومن انه لنا اب مدب نقدم بولينا تراخيبنا زلنا نحجي ادالينا زلنا مصحف ناي ادوارد ديبيونو تما عراريخا محساب ويدما بارالل ثينكينج مالتيم خبزا مصحف فيزياء كاب قصاتا نمعرف شومونته نقفيتان ملاي زي حقن نزبل راسي كندسسينا بصاي يونس غبرهيوت مسيالو انا دما غرما ابراهيم يزبال نزا مدب زيا سبسكرايب لايك شير نا غبرنا كنسفحن كنهبتمان ناي كلاتنا ابركتو كله بزغاطامي حدرا نبلكم ناب مدبنا خنكيت يونس غبرهيوت زار استزيا نقفيتان ملاي حقن اتبل معرف شومونته كاب مصحف تمعراريخا محساب ادوارد ديبونيات خون زلام مس سقراطساوي اجبابن نديبونو اجباب تمعراريخا محسابن بمغنزاب تايكتب لنا تخل بتوم سبات كنجمر مجمرتا سقراطس كابتوم عبيتي ثلاثه غريخاويان حسبت زبالو دغانغ اوفسر زبالو ማለት ነው ደሚርካ ፕላቶ ተማሃራይ ዝነበረ አርስቶቴል ሐዊስካ ተም አበይቲ ሰለስተ ሐሰብ ትግሪ ኻውያን ይምዝባሃሉ መጽሐፍኩም ይምጥቀሱ አብካል መጽሐፍቱም በተመሳሳለም ዝልዓሉ ማለት ነው ሕጂ ሰቅራጦስ አብ መስርሕ ምሕሳብ ብዙሕ ዘበርከተ ይግንካ ቅንጣብ ትኸውን አይጽሐፈን ፕላቶይ ጽሒፍሉ ማለት ነው ዝያዳሲ ፕላቶይ አፋሊጥዎ ምናልባት አብቲ በመልክዕ ዝርርብ ዝቀርብ ፕላቶ ዘዳልዎ ጽሑፋት سقراطس زبال حدا طبا يالو مالتي يزاربون نسقراطس زحسبو زنبر خم تمهرايس لك عدن صواريقو هون ويس ناتو وساسي كله دريسو هون يبليهم جن كالوت فلتنا سقراطس زبلو اب قمتي خا سقراطس با بلاطو ازيو نفسو زي كون عبيس نسقراطس زعب بصراحه كم زسرحه كابرت اخم زي رحقه كم سب سون حيال حساباي حيال صحفاي مخانو ززرب سلازتي نفولت سقراطس بمنقدي بلاتو تصحفي نالات كاب سقراطس كي وصانا من اسيات تبلاش لخا بزبل سبب وي مخنيات مرزتيو قتليو ناي ديمقراسي ناي اتينس فريدو سؤال علي هوتو تي متكلو وي امنتو زقدمي زي خاب تاريخ زياده تذكر زغوره مالي لذا حدا خابتو ورشاتات نتاي زي سقراطس هاغا محساب زبلو فلاي ابزا مصحف ادوارد ديبونو سقراطساوي اغباب محسابي زنقفون تزنقف مدايو نقفو ابتي لعلا قداسنت الله زبلو خا ينقدوي مالتي صبوناو خنمصاكاينا ناي سقراطس ابتي خمس خدغلصو صنحكا مرزساتيو كموتيو تفريدو بتي ناي شعوان ديمقراسي ناي اتينس مالتي كابتي بزحوان زحسبني ويزغرمني كم بعل سقراطس زامسلو ازيوم حسبتي فلاسفاتات بتوم ناي اوانوم سبات كفرودو كترن كلها مالتي مخنياتو اب بايتو تاكيبوم سبات بدمص بلصيم نموت فريدومو كم زدبل كي خادم خيل نيري كاباتي نسوصي خادم خيل نيري غنا كم تحقي زكلا خللي زنبره حجي قتلن تدلي خاسي كدالولو طرايو زلني يلو نموت زغطمه تبع مالتي كوم سلازخونه اينا حجي بخبري نذكرو زلنامو ناناي نابتي نسوب زعبا نقفيتا زبلون ديبونو دما نعو نبدح زمصو حساباتن ناو خنسغر نالوات ديبونو سقراطس اكل عبسب وينتناتو جواب مچم زين قف سب زين قف اجواب هنا حساب يلن جن ديبونو من كوينيو كنزنو فون كنبل سلنا خيل تدحر بايتو نالوات مسحكم ناس اسر تمرت لو ابتي قال اي ديغري وسد كله ابتناي دكتورنت كا مس سنول بوناس اسر الله ስለዚህ እኔ አእምሮ ደቅ ሰብሲ ዳርጋ ሐኪም ኮይኑን
ናይ ስነ ልቦና ኢላ ኮይኑስ ተመራሚር ላይ ማለት ብዙሕ ጽሑፋቱን ከም ወሃኒ ዘመልክት ስለዚ ኣብ ብዙሓት ዩኒቨርሲቲታት ሰርሑ ኣብ ኤክስፎርድ ሰርሑ ለንደን ሰርሑ ካምብሪጅ ሰርሑ ሃርቫርድ ኸ ሰርሑ ማለት ልዕሊ ኩሉ ኣብቲ ፈጠራዊ ተሓሳስባ ዝበሃል ዳርጋ ኣቦ ፈጠራዊ ተሓሳስባ ንብሉ እዮም ኣምራት ናይ ንፈጠራዊ ተሓሳስባ ዝምልከት ብስሙ ኣብ ዝተፈላለዩ ዓበይቲ ማህደረ ቃላት ወይ ዲክሽነሪ ዝሰፈረ ኣሎ ፍላይ እዚ ተጓዲን ካም حساب ወይ ላተራል ቲንኪንግ ተማዓራሪ ካም حساب ባዓል ፓራሌል ቲንኪንግ ብስሙ ዝሰነደይ ሕጂ ንበዓል ሶቅራጦስ ንሱ ምስ ሶቅራጦስ ዝያዳ ዘዛሙዶ ብዝታዩ ታ ሶቅራጦስ ኣገባብሲ ዝያዳ ንቐፍቲ ክንከውን እምበር ሃናፀይ ኣተሓሳስባ ፈጠራዊ ኣተሓሳስባ ከነማዕብል ኣይትሕግዝን እያ ኣብ ገሊኡ ዓውድታት ብዙሕ ሓበርክቶ ትገብር እያ ኣብ ብዙሕ ዓውድታት ከዓ ትድርተና እያ ስለዚ ናይ በዓል ሶቅራጦስ ነቲ ነቐፌታዊ ተሓሳስባ ክዕብልል ወይ ከም ብዙሕ ሰብ ከምልኾ ዝገበሩ እንታይ ዝብሎም ኣብቲ ድልያ ወይ ከዓ እለሻ ናይ ሓቂ ክረኽቡ ክብሉ ከም ሳዕብዮን ዝተፈጥረ እዩ ዝብሎ ንሱ ሕጂ ኣብ ብዙሕ መዳያት ሓቂ ክንረክብ ኣይንኽእልን ኢና እዩ ዝብል ኣስተውህለና ወይ ናህና ፐርሰፕሽን ጥራሕ ኢና ክነስፍሕ ንኽእል እዩ ዝብል ስለዚ ሶቅራጦስ እቲ ሓቂ ክትወፅእ ኣለዋ ኩልና ንሰማምዓላ ሓቂ ክትርከብ ኣለዋ እዩ ዝብል ንሱ ከዓ ኩልና ንሰማምዓላ ሓቂ ኣብ ብዙሕ ዓውታት ኣይርከብን እዩ ስለዚ ኣስተውህለና ዝዕቢ ኣገባብ ጥራሕ ክህልወና ዝኽእል ኣብዚ ኸኣቲ ናይ ሶቅራጦስ ኣገባብ ቁርብ ደሪትና ዝብል ትዕዝብቲ ኣለዎ ማለት እዩ ኣብዚ ምናልባሽ ምስ ዕደና ወርቂ እናተኣሳሰረ ነቲ ሓቂ ንምርካብሲ እዚ ሓቂ ምእላይ ዝብል ምስ ዕደና ወርቂ እየተኣሳስሩ እሞ ሕጂ ናይ ሶቅራጦስ ዘማዕበሎ ኣተሓሳስባ ኣብኡ ተመርኪሱ ከዓ ዲቦኖ ዝበሎ ክንርዳእ እተኮይንና ንሶቅራጦስ እንታይ እዩ እቲ ዘማዕበሎ ኣገባብ ከማዕበል ደሪኽዎ ክንርኢ ፅቡቕ እዩ ንበዓል ሶቅራጦስ ንበዓል ፕላቶ መምሃራኖም ዝነበሩ እቶም መምሃራን ጥበብ ዘረባ ዝበሃሉ ግሪኻውያን እዮም እሶም እዮም ዓብለልቲ ነይሮም እሶም እዮም ናይ ምዝራብ ክእለት ዝምህሩ ነይሮም እሶም ሕጂ እንታይ እዮም ዝብሉ ነይሮም ኩልና ንሰማምዓሉ ሓቂ ክህሉ ይክእልን እዩ ስለዚ ሰብ ብፍላይ ኣብ ንግዲ ኣብ ፖለቲካ ኣብ ካልእ ህይወት እውን ናይ ምእማን ክእለት ክመሃር ኣለዎ ኢሎም ቤት ትምህርቲ ከፊቶም ገንዘብ እናኸፈሉ ሰብ ይምህርዎ ነይሮም ሕጂ እንታይ እዮም ዝብሉ ኩልና ንረኣዳሉ ሓቂ እንድሕር ዘየለ ወላ ድኹም መርትዖ ዘለዎ ጉዳይ ዝሓዘ ሰብ ንሓያል መርትዖ ዘለዎ ጉዳይ ዝሓዘ ሰብሲ ናይ ምእማን ክእለት ተማሂሩ ወይ ጥበብ ናይ ዘረባ ተማሂሩ ሲ ክረትዖ ክእል እዩ ስለዝብሉ ሕጂ ሓንቲ ጉዳይ እንድሕርላ በቲ ዝደኸመ ሸነኻን በቲ ዝሓየለ ሸነኻን ኮንካ ከም ትማጎትን ከም ትዕወተላን እዮም ዝምህሩ ነይሮም ካብዚኦም ከዓ ዝብገሱ በዓል ሶቅራጦስ ከምዚ ዝኣመሰለ ሕሉፍ በዓላውነት ክጠፍእ ክኽእል ኣለዎ እዞም ሰባት ከዓ ካልኦት ንኸታልሉና እዮም ክእለት ወይ ጥበብ ዝዕጥቕዎም ዘለዉ ከምዚ መልሓሰኛታት ወይ ከዓ ጨለ ተዛረብቲ ዝገብርዎም ዘለዉ ብዙሕ ሰብ ከምዚ ብጨለ ተዛረብቲ ክታለል ስለ ዝኽእል ኩሉ ሰብ ክረዳዳኣሉ ዝኽእል ሓቂ ክህሉ ኣለዎ ዝብል ኣብቲ ካልእ ኣንጻር ኣብቲ ካልእ ጫፍ ከይዶም ማለት እዩ ስክፍታይ ሓቂ ኩልና ንረዳዳኣሉ ሓቂ የለን እዚኦም ከዓ ኩልና ንሰማምዓሉ ዘይንፈላለየሉ ሓቂ ክህሉ ኣለዎ ናብ ዝብል እዮም ከይዶም ካብዚ እቲ ሶቅራጦሳዊ ኣገባብ ዝምዕብል ማለት እዩ ሕጂ ብዚ ዲቦኖ እንታይ ዝብል ዲቦኖ ከዓ እዚ ቅድሚ 2500 ኣቢሉ ብደቂ ግሪክ ዝማዕበለ ንዓለም ብዙሕ ኣበርክቶ ገይሩሉ ግን ኣብ ሎሚ ዘለና ሰባት ከዓ ኣብ ዘሎ ሕፀታት ርኢና ንዕኡ ዘመሓሽ ነገር ክንገብር ኣለና እዩ ዝብል ሕጂ እሱ ንክእለት ከም ዝኾነ ከም ምፅጋን ኮምፒውተር በሎ ከም ምዝዋር መኪና በሎ ከም ምዝዋር ብሽክሌታ ክንመልኮ ኣለና እዩ ዝብል ማለት እዩ ኣብዚ እቲ ምምስሳል ናይ ሓሰብትን ዓደንቲ ወርቅን ኢሉ ዘምፅኦ ወርቅሲ እቲ ወርቂ ዘየበለ ሓመድ ይኹን ገለ ብምእላይ ኢኻ እታ ወርቂ ትረኽባ እታ ንእሽቶ ወርቂ ክትረክብሲ ማልያ ዘይብሉ ሓመድ ኢኻ ተልግስ ማለት እዩ ሕጂ ልክዕ እታ ሓቂ ምርካብ ከዓ ከመይ እያ ኮይና በዓል ሶቅራጦስ እቲ ዘይ ሓቂ ዘበለ ኩሉ መሰልገስካዮ እቲ ሓቂ ርከብ ይብል በዚ ሕጂ ዘመሳሰሎ እሱ ወርቂ ዘየበለ ነገር ሓመድ ወዲ ሓመድ መሰልገስካ እታ ንእሽቶ ተብለጭልጭ ወርቂ ትርከብ ተኮይና እቲ ዘይ ሓቂ ዘበለ ብነቐፌታ ተሓጊዝና ኣልጊስናዮ ሓቂ ክትርከብ እያ እዮም ዝብሉ ስለዚ እቲ እለሻ ናይ ሓቂ ሰርች ፎር ትሩዝ ዝብልዎን እቲ ምዕዳን ናይ ወርቅንሲ ኣብዚ ዝመሳሰል ማለት እዩ ብዙሕ ዘየድሊ ነገር ኣልጊስካ ዝተድሊ ነገር ትረክብ እዮም ዝብሉ ማለት እዩ ዋላታ የምፅኡ ኣብነት እዚ ዲቦኖ ንበልሲ ጣውላኻ ደቅኻ ብትርፍራፍ መግቢ እንተ ኣጋዕዝዮ እሞ እንታይ ኻ ትገብር ነቲ ጋዕዝዩ ዘሎ ብምእላይ ምስ ፅሪት ጣውላኻ ትተርፍ ሕጂ እቲ ዘየድሊ ብምእላይ
ስትዘድልካ ነገር ትረክብ ይብል ማለት እዩ ስለዚህ እዚቲ ምምስሳል ናይ ኦኬ ዓደንተ ወርቅን هراي اسكي نابتي مسرته وقال نمصا نقفيتا كم امر انتي مالتيو كبي خزب الجاس ابزنا السماء اورز لنا معراف اذا مصحف كريتيكوس كاب زبلنا يغريخ قال كم زمصاي زاربلو كريتيكوس كا كتغمغم وي كا اختفرت نحدا نجر مخالي زبلو حجي جن ديبون انتي يبل ازغ نابي قنيني زبلو ناب التاو غمغام مهب قنينو ناب متقع ترجمسي نا زنبعه مصي يزبلو انت يا خازي اخبيات بقس زي حق نجر انت على لينا حق تركب يا خبز بالامنت ስለዚህ እዚ ዩቲ ናብታ አሉታ ናብትናይ ምጥቃዕ ከም ንወስዶ ዝገብረና ማለት ሕጂ ኣብዚ አዩታ ተቋሙናቱ ታዚ حق መልጋስ حق ከም ዝርከብ ትገብር ያ ትብል እምነት ናብቲ አጥቃዕ ሸነኹ ናብቲ አሉታው ሸነኹ ከም ነተኩር ገይረና ይዝብሎ ዲቦኖ ኣብ ይኻዝ ነቕፎ ማለት بقلش نخ اتي نقفيتاويتي كريتيكوس تبلو دلخاسي ميزاناونت تزامادنت يبلو اندي خوينو كما سرتو حجي او ايكوتي كم امر كترغم كله كتغمغم خاليا كتغمغم كلها باونتا تغمغم بالتا تغمغم يها ግን እቲ ናይ በዓል ሰቁራጦስ ምርምር زي حق بملقاس حق خركب خيلي زبل نبي وسدكا نقفتاتا يزحجزكا تزي سرحكا تزي حق تزي كونكا مزاني عدنت ورقي تي ورق زي كونه بملقاس نابتن ورق وصحو ابزياخا تا زي حق زبلت تا تدناغر نابتا صريت حساب وي نابت حق تبلانا كتبصحسي تزي حق تقال سلازلكا نبي زنبيلو تترجمو نابتي نز معبل حساب زتقع وين معبل حساب دخامو زري ناو قصو وسيدو ويسب تمكرو يزبلو بتناي على سقراطو سلواها سلمتاي اذا خمس عينت امنت عبلالنا خونا خيدو حجي ولا تي صحفاي اذا نسمع على زلنا معرف وين ابزا خب قصات مصحفتي نزارب ولا زلنا مصحف بنقفتان حد حد متقع عن اتبعت طباي زلو قدم عرباهم حساب كابي مصيو يزبل እዚያ ከም ለሳኸለ ዘقدم حساب ዝብቀታ ብጽልዋ ሰቁራጦስ ማዕበለ ይዝብሉ ሰቁራጦስ ይነዝ ኸነ ማዕበል ገርና ይዝብል ታይ ሕጂ ዝብሎ ዘሎ ዋላ ክንጦሶ ጽቡቕ ኣብ ዘመኑ ሰቁራጦስ ዘዝቀረበሉ ሓሳባትን መግለጺሳትን ብመዕናው እንብዛዝ ሰጋነነዝና ረኺቡ ነበረ ብል መተካእታት ዘፍርሶ ዝነበረ ሓሳባት ወይ መግለጺሳት ከገልግል ዝኽእል ዝበለጸ ሓሳብ ናይ ምቕራብ ልምድን ድሌትን ድማ ኣይነበሮን ምጥቃዕን መዕናውን እኹል ምዃኑ ኸዓ ኣብ ዝርባቱ ብጉሁድ ይጸባረቕ ከም ዝነበረ ዛረብ ይጽሓፍ ማለት እዩ ብውሕዱን ግዳያቱን نقال مزانو كم يسمعون يمسلومن كم زنبرس يزارب حجي تايبزي صوراتو زقرو ولا حساب كنصق زحجز انصار ابنت تدامصيو بحغوس فنጭህ ይብል ነበር ይብሎ ጻፋይ ማለት ዝሆነ ሰብ حساب ተዳቀሪቡ ወላ ብሉጽ አይኹን صوراتو ነታ حساب ዘፈርስ አንጻር ወላ ብሉጽ ኹን ማለት صوراتو ነታ حساب ዘፈርስ አንጻር ابنت ንምምጻ ይጓየን ሽንኮለል ይብል ነበር በዚያው ናላት ابنت ክትኮነና ተቀልታ ያላ ንሓደሲ صوراتو ከም ትዝበልና አይጻሐፈን ግን ምዝረኸቦም ሰባት ንኸሓስቡኹም መራመር ዝድርኽ ነገራት ናቀረበ ይዝኸድ ፍትሒ ማለት ኣይ ማለት እዩ ለሓቶም ይሓትት ንብዙሓት ፍትሒ ማለት ዳ ንዓኻ ዝግባእ ናትካስ ክወሃበካ ከሎ ዝግባእካ ክትረክብ ከለኻ እዚኣ ፍትሒ እያ ይብሎ ማለት እዩ ሰብ ሰቁራጦስ መልሲ ምስ ሃብዎ ኣብኡ ክዕርፉ ይደሊኒ መወዳእታ ዘይብሉ እታ ድልያ حقي وي سيرش فور تروث لتبلو اي عرفني تاي زبلو نتا مغلصتيا كسرر سلازلوا معناتي خدلدل سلازلوا تزي حق زبلس كصر لو هاي نامنت كراها عركها تلقي حكان يركا اي غبرو بلو عركان دحت تصليلو نتا خرات ملسولدو تصليلو مالسي بخرا وي بزحازو استهرارم كوينلو تعركا هجي فتح مالتك سبسدو زغبو محب مالت تخوينو زخرا سلتغبو تلقي حكايه سلصنحكا سخا ببزح حزو استهرارم كوين سلودلس نزخرات مرسولدو حجي كصري زدلا مالتي تا مغلطتا كل سب كسام على حجي هذا لا زي حق زبلا كلغسنا له حجي تناي سقراطوس حق مدلاي مودعتا تارغا يقول حجي كابزي ساتيتي متقع منقاف معبيلي زبل نالاتون الله حنتي ززارو بلا كلهم فلاسفات تاكيبهم كلوسي نسب نغلصو تبايلو
سبسي كلنا هنسام على مجلس هنقول له خلدم سالس أبز وزح كفالات ني أكلوا ني أكلات صقور زي بقولي بس قالك هو ده كله يلهم قال يسمى مالتي حجي سب تاريخها راي كم زبع على الثمن قال صقور زي ولا ولا جنز وزح إنسانات صقور له كل أكلات سب جنا أبز وزح كفالات ني أكلات صقور زي بقولنا واحد قد يفكر على حجي دي عم سبلو صقوراتوس حنت مجلس سلا زي تعقبه كل سب زرا الله حقي زي تفرس حق تركب الله واصل زول حافي لخيدو درها أو عماي يأتيو هذا تملت غير مالتي جيس أقول زي بالله هنا تعرف الله مالتي بس بتخاخل تيجرا ممكن الإنسان دموع كلبي 4 محاورات كونتن أبتات أولام تيسي زي أخسب دوت بلوا جينا مجلس تا نسب كملنا نقول أصوات تسمع على مجلسي نعاز فرسي زي ما تقول مالتي زريت من تاخذ كون تا ديفينيشن ويتا مجلسي سلازم خابزي هاتي معويلي ولا زي ديبانو انتي وني بلي انت اوسو اتنين زقره ولا حسابات كفر زوم صنصار ابنتات نامدم تامصح محر كم زخبت غبرو تزخطو له زنبرغاب حق بعلاخت كتمص كصبيا زدرخي انت هنا سقرا ساوغاب حق خيتمص والتها غتيركا كم تكلاخلا زغبر بزبلنا مالتي فتح مالتاي مالتي مسولو قال مجلسهم صولو نعات فرسم صالو سبز بحال كمي نقولصهم سواله تي مجلس مستنغره نعو زفرسم حجي تاني مودا تخلنا الله حقي كتركب كابز بلي حجي زي تايزو ولا تصحفا يز مالتك حقي نسقراطو سافراسن صار ابنታት እናምፀ ዘዋደላት ነበረ መሰናخلات በዲያ خسر ክትከላለው مالتي ቀንድ መለለይ ናይቲ ሰዋጋብ አንታይ ጌጋታት ምድንጋራት ናይ ሓሶት ግምታት ምጽሃይምበር ዝበለጸ ሐሳብ ማራባ ይኮን ሰዋጋብ ናአውንታ ፈጽሙ ድሆ ይገብረሉን ይዝብሉ ሐጂታይ ቲ ነቀፈታው ነገር ተዘጥቃ ምበር ሃናጺ ፈጠራው ሐሳብ ንቅድሚት ክትከይ ዝገብረካ ገለ ነገር ሲ ከተምጻ ይሕግዝኒ ዚታት አብዙሕ አበርኪ ተኸውኒ አብዙሕ ካ ሐሲዩ ዝብሎ حجي بقالشو أنا خبز عبا سقراط اسكت حسب إن كالخاس هببتي وي جننتي أبالا لاتو يوناس أنا حنت نجار فلت نسوخا حنت خمزي فلت يبل حنت خمزي فلت حجي مزت بلو زلها زامر كويني يسمعني نفلتاتي أبكت علي قعزو خطول لك كتناديا مالتي كل جزيس نايته مهاري لبي كلوكا كنزي فلت كافلتي تسترفك بزح مخانو قال نفسه جنزاب زحد الرب هلا خويني يسمعني مستي ناينا قفيتا بهالي تبلو زلها تمهاري مسمنبارو بلاتو ونكريم كله تمهارون أبنت بلاتون أبنت نجتمتي كابتناتي ريبابليك توقعوا يحم كوت الله نامبال قوتي وزغيت دارجا بزي محرتي ونتهم قتمتي حنتي قد فلومني كتريم كلها كابتو زبلون كتريم كلها قبل ألي أنببتي قبل ألي تعذبتي زيد اللي وينتا زيد اللي فين زفتر تحسوتات زلوس لزوتو زوم سبات زياتهم أدلين يميلو دارجا شدش شوعات النتبتات يستكس أمت الرجاي نيشي أدل فتر خذكرون كلهم مالتي لساقا أنت يدبل قتمتي كقتمو أنت دا أخوينهم نتي ملكوتا وحيلي ويدما نتهم جغانوني عدوم تراي كقتمو لهم ألوهم اتخالي أي ملكوني مغنياتو أنت يقتموسي أي فلطونيهم إيزبل حجي أبزي بنقفيتها وملك كنريان كلنا دارجا محرت زي بلو جوري إزنا أفو مالتي من الباش أبزي من سقراطس يمساسول يمستته مهرايون منبارو جن اتي اتهاد انا ناي سقراطس كابغل شنخو كنزاربل اقداسيت كوينات سمعني كل جزء كتفلت مدلاي كل جزء ناي تمهراي لبي مهلاوسي كم تصبق ነገር ዶ نوسدو አይግባኒ بتا طمامታት اتطميتካ ሳስ ፍልጠሲ بفلتات ملئك هم زيت ملئ أسرار حخاديو أكايدا خاديو زس موداتيو شاف هالو وتصبق زبهال اللي كهدم دم يتخلنها مالتي كل جزيس قدلت هالو قدلهم هانكات فلت على كأسرار حخا زمحاش نجار كم زلوا سيون كل جزية فتراون نزت تابعونكو كل جزية تتجورس موداتها تسبق ناي تجورس زبلا نجار وي ناي تخونه نجار سي
مودعتها خم زي بلو دي زملكت هجيكن ديبونو زمصا كوتايدا اي تقمنيو كغحف الله تنايو على صورا سات حساسبا يخون جنسي ابقل مدايات زفطوره صعبين نعي زرع زلو فلايكا نقفيتا عبلال نخو نهاناص تحساسبا نفطراو تحساسبا كدخم كم نخخون سي دريخو صوراتو سيزبل زلو امبر نتي جوابو نخل يبلوني ابقل يجن ايد نقاني خاتا بقله تناوش عوز مخراز نبرا تنقلقل زبحالا اوراكل ديم زبلون قله تا لبونو اب كلتا نجر كم تحصر سلاز تجبره ابا انبزا ناب حدا زهنص ناب حدا زرداكا نجر كو يوسدلكان يفرسكا ترحجي ساون بتحده سقراطوس هناص نجر كم زبلنا ياكو ناونتا ادهبو ايهونيكو سقراطوس ابقل سنهات كيدلينا دو ابقل مديات يدلينا دو هو ناب نسي نبل حدا خلص حساب كتمعبل كلها ازي كوي يطقم تناي سقراطوس جبت نقفيتا ممصو ابتخلق عودتاتيو ساعبينات ወይ ሽግር ዝፈጠር እንበር አምነት ሓደ خلص حساب كتمعبل تدريهاكو እዚ خلص حساب زي سرحلو ኩነታት ያኻትር ዘለካ እጅቲ ምፍራስ ንዑ ዘፍርስ ኩነታት ከይህሉ ትጽዕር ኣብዛ እዚ ገዳሲ ወላ ንበል እንዶ كتابت ናይ ሓደ حمام كتمعبل كلها ናይ ኮቪድ ይኹን ናይ ፖሊዮ ይኹን ገለ እንተሕልካኮ መድሃኒት كتمعبل كلها ማለት ታ መድሃኒት زي سرحላ زي كم زي سرح زغبرا ኩነታት ኩሉ ክትፍትሽ ኣለካ ታ መድሃኒት ብቕዕት ኮይና ክትወፅእ ኮይና ማለት نعمت نفس صرات تقول أنت خوينا قدلتها اللواء ويكا تقدلتها فليتك نفس صرات زي تهون دي هات جبرها ويحضر حمام نزول لو مساعبين تفتر تخوينا نقول ساعات فترة زجمات كتولولي ولا كامالي أبكلتها قد دايزول له حقي تبلوسي تزي حق اسكت قالي لك حق تركب على كابسات عزيز سرح تدي كوني أنا وخوني أنا وخوني كابسات سرح جيت عندي يبلو يوناو توراتوسي أبتي تفتر عاوز نفلتت أبتو ناتشورال ساينس نقول أبي زمرامر نيراد نعود أنتينو زي تكمنيو قاليلو أنتينو ويز خيد ناب فلسفنا أتو سنة مقبار مرامر بوليتيكا مرامر كال بحريا وسنة فلتت قديفو أنتينو خيد هجين تايزولو تي أب محورا وسنة فلتت أبزنو لا سنة مقبار دي بوليتيكا مرامر كل زمان عولجن نتنا يبع البوليتيكا ويكان زي عود الدحور تمرامر ولا سنة مقبار دي خونسي نتزت أنتونو تكم أجوابي أما عبيلي زوله هجي أبتها تفترة وسنة فلتت أزياء سرح أبتي خالقن ودو حق تركب تغليها وسنة مقبار بالله بوليتيكا دي أبكال بحريات دك سبسي كل سب زراد الله حق تركب عيد تخليها أبزيخ أسعورات أساسي النايز ولوس هنياتو آمنا بنقفيتات تبعتنا غمن خون جرنا هناس حسابكم زينا هجي أبتي أستوبولا خاز عبي يخاطر تكرم بر ودو حق يتركبنها بقول إمدياتي زبلو مالتي هذا اسكي يونس من الباش مستديبونو زبلو نقفيتا أبقل مديات عيدلني زبلو كابز إمنات زتبقيس كاسي كتملو أتدلي نقرات انتلو حجين تايسو زقوامو نقفيتا ملو عيدلني أيكونن جن أبتي معراباوي علم نقفيتا لعلت زقبو ميزان تواهيبو يزبل مسمتها الزامو داي أقداس النوتو بس مقبي أقداسي نود سب جن عقون ندحر عالفوا حمام يمصالك ويكا بطاما مغب ندحر تغاغيها بسكونات كازي كي تتمغيب كادي غلخا شجر فترلك حجتي ابزي نسو زياده ميزان زهبو ممنጫው ሐናጺ አተሐሳስባይ ይብል ይኻቡ ሐናጽ ተሐሳስባ መምንጫው ሲ ልዕለ ነቃፊ ሐሳባት ምዕባል ይበልጽ ይዝብል ካልኦት ካለው ንፈጠራው ተሐሳስባ ልዕሊ ነቃፊታው ተሐሳስባ ዝቆጽሪ ይብል ሕጅና እምነት የምጽ ሓደ እምነት أو حدا مأكب الدراش بزعبا مهناس حدش بينتوخ زارو استأخكوش دشب مكرات بلحت النقفت اللون بالبل إما ما ويري تزغرب سبت زي ترخي ولا حدا خابزون بلحسات زياتهم حساب يقربني نقفتي قالت حساب كقولوا لهم قالت كمهزو قالت كبالحاتهم نصبي نتبالحات وجن انتهى يوصل سلذي بلحت النقفت خفت تبلك حدا نجر هنا زخنا حساب يمصل كان يوم حدا سب حمت حساب مسأمم مجن ما عليها زي يقولوا مع أزود حسابات يمسو جينا قفيتا أخو ليو قال لنا بزبل وسدكا مالتي سلازس مبزحتو نقفتسي أب حادث تسرح نجار يوم كزاربو زخولو زي سرح نجار زي إمام نجار تزير لجن نقفتون يلون كنبل نخلينا يلون هاي سند رأيهم
مصحف كيصحف سب قطم كيغطم سب دراما ديو فيلم كيسرح سبسي هيسم سرحدو ወይ ካለ ስራሕ መናደይ ማለት እንጂ ምስኦም ቡ ንራአዮ ማለት እጅታዩ እንብዛ ነቃፍ ምስኮንካ ጥዑም ጋር ስለዝኾነ ቀሊሉን ስለዝኾነ አው ጥራህ እንድሕርብልካ እቲ ሃናጽ ሐሳባት መምጻእ ይተርፍ ማለት ኣብ ትካላቱን እኮ ትሪኻ ኣብ ህይወት ማሕበራዊ ህይወትና እውን ትሪኦ ማለት ኣብ መንጎ ሰባት ገሊ ሰባሎ ልዕሊ ዓቐን ከም ታሽሙ ክኸውን ይኽእል ማለት ከምዚ እንታይ ካ ትብሉ ጥሙሕ ዝመልኦ ዝከኣልን ዘይከኣልን ዝረአየሉ ተስፋ ጥራሕ ዝገብር ወንጻሩ ካቶም ነቐፍቲ በትበትን ናብቲ ኣሉታዊ ተሓሳስባ ክዝምብሉ ይኽእሉ እዮም ምስ ግዜ ሓንቲ ነገር ተኣሚምካ ዘይከኣል ነገር ጥራሕ ይነግሩኻ ማለት እዩ እጅታዮም ዝብሉ ትንተና ጫፍ ኣለዎ ነቐፍቲ ግን ንዑ ኪነቲ ጫፉ ክኸይድ ገብርዎ ማለት እዩ ንኣብነት ካብ ትንተና ናበይ ወስዱኻ ዝብሎም ናብ ምልማስ ኣብ ውሳነታት ንኣብነት ትካል ዲኻ ዛረብ ከለኻ ብእኩብ ዋላ እውን ኣብ ህይወት ሓደ ተዘራርበካ ጉዳይ እንድሕር መፅዩ እቲ ነቃፊ ወይ ኣሉታዊ ተሓሳስባ ዘማዕበለ ሰብ እታ ዘምፃእኻ ኣማራጭ ዘይሰርሓላ ጥራሕ ትረአ ሕጂ ካብ ነቲ ብዘለካ ሓበሬታት ተጠቒምካ ተንቲንካ ናብ መደምደምታ ክትበፅሕ ዝግባእካ የልሙስኻ እንታይ ዝብሎም ካብ ኣናሊሲስ ናብ ፓራሊሲስ የዝልሉኻ ትለምስ ክትውስን ዘይትኽእል ትኾን ማለት ምክንያቱ ዘዚ መፀ ኣማራፂ ንዑ ዘውድቕ እንድሕር ዘምፅልካ ኮይኖም ከምታ ሰቁራጦስ ዝገብራልና ማለት ሰብ ብከምዚ ንግለፆ ትብል ንዓ ተፍርስ ምፃልካ ፍትሒ ዝበሃል ከምዚ መግለፂ ንግበረሉ ትብል ከምዚ ተኾነ ከብለካ ከምታ ነቲ ሞ ንዝተፀለለ ዓርካሲ ካራ ስለተለቃሕ ካሉ ትመልሰሉ ዲኻ ብኣ ስለዝተራርም ገለ እናበልካሲ እዚታት እቲ ምናልባሽ እውን መኒኻ ትብሎ ስቲቨን ኮቬይ እውን ነቐፌታ ክሪቲዝም ብሎ ማለት እዩ ሓደ ካብ ተባላእቲ ካንሰራት ኢሉ እዩ ዝገልጾ ኩሉ ግዜ ኣብ ኣሉታዊ መድያት ጥራይ ዘተኩረ ኣእምሮ ሓድሽ ሓሳብ ፈጠራዊ ሓሳብ ከምፅእ ኣይክእልን እዩ ምናልባሽ እውን ኣብ ገሊኡ ናይ ቅንእ መንፈስ ዘበገሶ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝገልጾ ቅንእ ከዓ ተባላዕ እዩ ንውሽጥኻ እዩ ዝበልዓካ ስለዚ ምስ ትብሎ ዘለኻ ስለዛመሪ ዘልዕሎ ዘለኹ ንቐናት ቀንዲ መሳርሕቲ ንሓመይቲ ንቐናት ቀንዲ መሳርሕቲ ቀንዲ መሳርሒ ነቐፌታ ማለት እዩ ከምኡ ዝብሎ ዋላ ዝፀሓፋይ ንሓመይቲ ንዝቐንአሲ ትነቅፍ ማለት እዩ እንታይ እዩ ነቐፌታ ካብ በትበቲ ቁርብ ናብ ምኹን ይኸይድ ሕሜት ንኣብነት ኣሉታዊ ነገር እዩ ነቐፌታ እንድሕርልካ ግን ድኻም ናይ ሓደ ነገር ወይ ሕፅረታት ናይ ሓደ ነገር ኢኻ ትነግር ዘለኻ ስለዚ ቅንእ እንድሕርላትካ ንዓኻ መሳርሒ ትኾነካ ነቲ ቀኒእካሉ ዘለኻ ከተዳኽም ዲኻ ወይ ነቲ ምስኡ ክትወዳደር ትደሊ ከተትሕቶ ዲኻ ትሕግዘካ ነቐፌታ እያ ምክንያቱ ነቐፌታ ከም ሕሜት ከም ገለ ዝንወር ኣይኮነን ቅቡል እዩ ከማን ኣዝዩ ነቃፊ እሱ ብዓይኒ ነቐፌታ ዝርእዮ ዘይተረኣየካ ነገር ዘምፅእ እንድሕር ተባሂልካ በትበትን ነብስኻ ምስ ምዕባይ ኣንነትካ ምስ ሓፍ ምባል እውን ዝዛመድ ማለት እዩ